اڇا ٻيو ڏي حال احوال هي Sher Dil Gaho official YouTube channel کوليو هئي ان جو ڇا ٿيو ڪٿي پهتو. سائين ماشاءالله يوٽيوب چينل باقاعده هلي پيو مونٽائز ٿي ويو ايڊسينس اچي ويا پيسا ٻيسا اچي ويا هر شي ڪم ٿي ويو گل. ماشاءالله ڀلو ڪم ٿي ويو. باقي هاڻي هڪڙي اها آهي ته معنيٰ هڪڙي مون کي صلاح ڏي ڪا آئيڊيا بائيڊيا اهڙي ڏي جيئن معنيٰ ائين وائرل ٿي وڃي وڊيو گهڻو معنيٰ زال مڙس تي اڄڪلهه ڪلپيون هلن ٿيون نه مون کي ڪا ائين ٻڌاء مان هڪڙي رن مريد ٽائيپ ائين سيريز شروع ڪيان. اڇا. پوء اهو هجي معنيٰ ائين ڊاڙ ٻاڙ هڻي پوء مون کي ائين آئيڊياز ٻڌاء. آئيڊياز توکي ٻڌايان ٿو هڪڙي زبردست هڪڙي آئيڊيا آهي. ها. ٻڌايان ٿو هاڻي تون معنيٰ ڪلپ ٺاهه هڪڙي ته تون معنيٰ ويٺو آهين هتي جڳهه تي دوستن سان ويٺو آهين اتي معنيٰ ائين ڳالهائيندو ويٺو پوء حال احوال معنيٰ وٺو ٿا هڪ ٻئي کان. معنيٰ زالن جا حال احوال. زالن جا حال احوال گهر جا حال احوال. صحيح. پوء تون معنيٰ اتي چوين ٿو. ته سائين مان بابا زال کي باقاعدي اهڙو ڪنٽرول ۾ رکيو آ اهڙو ڪنٽرول ۾ رکيو آ جو معنيٰ مون کان سواء ته ماني نه کائيندي آ نه رڳو مان ائين بس اک ڪرڙي ڪري ڏسانس ائين اک ڪرڙي ڪري ڏسانس نه ائين بس صفا ائين ساهه هليو وڃيس منهنجو زال تي فل ڪنٽرول آ فل ڪنٽرول باقاعدي مان ائين وارن کان وٺي زال کي اهڙو ائين مان ائين ڪٽيندو آهيان زال کي باقاعدي ائين ساهه نڪرندو آ باقاعدي ها. هڪڙو منٽ مان آئيڊيا ٿو ٻڌايان پوء بابا زال معنيٰ منهنجي فل ڪنٽرول ۾ آهي ڇا ته بزي آهيان مان ٿورو ٻڌئي پوء معنيٰ زال کي باقاعده گهٽا ڏيندو آهيان مان. تون زال کي گهٽا ڏيندو آهين ها؟ نه هو وڊيو ڪلپ. نه تون اکيون ڪڍندو آهين زال جون. وڊيو ڪلپ جي آئيڊيا پيو ٻڌايان. نه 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 تو ڇا پئي چيو ڇا ڇا مونکي ٻڌاء واپس کان ٻڌاء مونکي چوين ڇا پيو. يار هن کي سمجهاء يوٽيوب چينل آهي هن جو ان جي آئيڊيا پيو ٻڌايان. ڇا پيو چئي توهان کي منهنجي باري ۾. مان ته ائين گهر جي منهنجي وارن مان جهليندو آهين مونکي. الاء اهو توهان کي خبر هوندي نه بابا گهر جي ڳالهه مون چيو حال احوال ڏي ڀاڀي ڪيئن اهي گهر جو ماحول ڪيئن ته ٻڌائي پيو. ۽ منهنجي باري ۾ به ٻڌائين توهان کي. ها توهان جي باري ۾. ها ٻڌاء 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 تون ڇا ڪندو آهين مون کي ڪندو ڇا آهين مون کي ٻڌاء ته سهي. بابا جو يوٽيوب چينل آ اهو ويوز ڪونه پيا اچن بابا ڇا جو يوٽيوب چينل آ منهنجو بابا ڀاڀي يوٽيوب چينل نه آهي منهنجو هي مڙئي ائين هڻي وڌو وچ ۾. مان تنهنجي ڳالهه نه پيو ڪيان هن کي اسڪرپٽ پيو ٻڌايان. اري ٻڌايس نه آئيڊيا ٿو ڏيانء وڊيو ڪلپ جي. ڪهڙي آئيڊيا؟ مان ته گهر جي ڳالهه ڪو حال احوال هاڻ تون ڳالهائين ئي ڪونه ڪندو هاڻ ته تون ڪنهن جي باري ۾ ٻڌائيندين؟ هاڻ تفصيل سان ٻڌاء نه منهنجي باري ۾ تون ڪندو ڇا آهين مون کي؟ دوست آ منهنجو ان کي ڪلپ جي آئيڊيا به ٻڌايو دوستن ۾ ويهي هيئن چئبو آ. ڪلپ ڇا جي ڀاء ڪنهن جي ڪلپ؟ مون وٽ ته چينل ئي ناهي يوٽيوب جو ڇو توکان آئيڊيا وٺندوس يا مان ڪريئيٽ ماڻهو ناهيان يا توکان آئيڊيا وٺندوس. وري هاڻي جو چئين ته چينل هاڻ هي تون منهنجي باري ۾ تفصيل سان ٻڌاء آئون به ويهي ٻڌان ٿي ته توکي آئون ڪندي ڇا آهيان تون مون کي ڇا ڪندو هي چئي پيو ته بابا زال منهنجي ڪنٽرول ۾ آ صفا معنيٰ مان چوان ٿو ها. نه نه مان نه نه دوباره ٻڌائيس ٻڌائيس آئون ڪنٽرول ۾ آهيان. جي مان آفيس اچان ته معنيٰ اهي بوٽ به منهنجو پاڻ لاهيندي آ ايڏو معنيٰ. اڇا ته بوٽ به آئون لاهيندي آهيان. اڙي مان وڊيو ڪلپ جي آئيڊيا ٻڌايان اڙي ڳالهه ته ٻڌ. جي بابا. تو جهڙا نه دوست هجن ته دشمن جي ضرورت ئي ناهي. اڙي مان به گهر جون ڳالهيون پيو ٻڌايان ته مان وڊيو ڪلپ جي آئيڊيا به ٻڌايانس. ڪلپ ولپ جي آئيڊيا ناهي بابا توهان جيڪو آهي سو گهر جو ماحول صحيح ڪيو مون کي هي سٺو نٿو لڳي ڀاڀي توهان انسلٽ ٿا ڪيو ايتري بيعزتي ٿا ڪيو دوستن کي ٿا ٻڌايو گهر جون ڳالهيون ٻئي ڪنهن کي ٻڌائبيون آهن ڇا ڄڻ. ڪوڙ ٿو ڳالهائي ڪوڙ ٿو ڳالهائي. يار تون. نه تون هل ٿورو ٻاهر ته هل توسان مون کي ڳالهائڻو آهي هل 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 هل. اري يار مان تنهنجي آئيڊيا به ٻڌايان ٿو. بابا آئيڊيا ڇا جي ڪو مان ڪريئيٽو ماڻهو نه آهيان يا توکان آئيڊيا وٺندس. ڳالهه مان تنهنجي آئيڊيا به ٻڌايان ڪلپ جي آئيڊيا به ٻڌايان. ڪري وٺو ڪليئر گهر جا مسئلا انهي کان پوء اچ چانهه ٻانهه ٺاراهي اچان صاحب يڪو پيتي ناهي صبح کان.